ومنفس قدوس أحدو أملاك نحن قستات نقص أمالك أملاك نحن فترات كله فتاري لؤلاء باهري زيافير أملاك سمون العالمون استوارخ استقدس يقول النمو بصوبنا أول مرها كريستوس بصوها اللي كان بأقصاد كبر يتنال جنرال هذا سورده كبران أوزب عزيز ترغبكم كلكم دك زياهر سن دحان حضراتكم دحان دعيلاتكم أملاخنا لولا باهرين زياهر فاكل التشحن عسر تشوعتن عمة مهرت زمن قدس ماتيوس بسلام الشقاقيرو ناكل التشحن عسر تشومنتن زمن قدس ماركوس بسلام متعنا نقع صحنا ناوزي عبيين تاريخاون بعل مسكال نقع صحنا نقع صحكاتكم نقع صحكاتكم آمين زول ديالي قرون مسكال تأمرت سلامنا مسكال ناي سلامنا ملكتيو كانتي برهان عالم قدس باولوس أنقلاسيس ملوتو معراب حدا فودي عسرا بدم مسكالو أو سمعينا مدر نزلو سلام قبرة كم زبلو أو سماوليك قدس يعني الدماء مسكال تأمرت سلامنا مسكال جيت بتاكم لا دام زحنتي ساخدم فان بحد شو دولة تودي على نتي وديا وتي خاكيخا ها زحنتخا صليتي خدتي زراي أبي ذا تالي خلهم نياندي أودا تايحيز لهم نيا زوح زمنات عيهود كبير أو زبهال سندو مصحفو مسكال ناي عالمنا سلامن مرغغعنيو مسكال تسفا كريستيانيو مسكال تنساء موتانيو مسكال مراحي عورانيو مسكال تسفا قوصانيو مسكال تنويت نبياتيو مسكال سبكت حوارياتيو مسكال موغس صادقانيو مسكال مركوز منكوساتيو مسكال نسهنا دناغليو مسكال مسارات بيت كريستيانيو كبل صحيفنا الله اكسماوي ليق قدوس ياريد وندخنا كانتي مزمران زماريان زمر وزنبرو مسكال برهان لكل عالم وهابي سلام مدهاني عالم مسكال لا يامنوا مدن مسكال مسارات بيت كريستيانيو مدهاني عالم بمسكال بيلو وهابي سلاميو مسكال نزام نون نزمك حلن مدحانيتيو إلو صحيفنا الله بعقي أغازيان حزب كريستيان دك زياير زخنا كلاتنا مسكال ملك السلامنا ايو انتنبل بحقن
አመሬት በዝርአ ተግባራዊ ስራሕትን ክኸውን ይግብኦ እንኳን አብጽሕኩም እንኳን አብጽሕና እናተባሃልና ነገር ግን መስመፍለላይና ምስ ንዓለምና ዘይጠቅም ንምድርና ሰላም ዘይህብ አካይዳ እንትኾይኑ ያው ካብ ታሪክ ወፃኢ ካሊ መልእኽቲ ክህልዎ ኣይኽእልን ስለዚ መስቀል ምልክት ሰላምና እዩ እንትንብል ኣብ ሕድሕድና ኣብ ከከባቢና ኣብ ዝዘለናዮ ናይ ስራሕ ከፈሎና ሰላም ክንሰብኽ ይግባአና መጀመርያ ንባዕልትና ሰላም ክንከውን ኣለና ቀፂሉ ዘሎ ንሰርሖ ነገር እውን ሰላምን ዘምጽእ ስራሕ ክንሰርሕ ይግባአና አክሱማዊ ሊቅ ቅዱስ ያሬድ በሰማይ ፀሐይ አርአየ ወበምድር ዕፀ መስቀል ተረክበ ከመ ይሳለምዎ እምሰማያት ወረደ ኣብ ሰማይ ብርሃን ክኸውን ፀሐይ ዘርጊሕልና ኣምላኽና ናይ ሰማይ ኣምፑል ዓብይ ኣምፑል ዘይጠፍእ ፀሐይ ኣብ ሰማይ ኣቐሚጡልና ወበምድር ዕፀ መስቀል ተረክበ ኣብ ምድሪ ደሞ ናይ ሰላም ምልክት ዝኾነ ዕፀ መስቀል ተረኺቡልና ኣሎ እዚ ዕፀ መስቀል እዚ ድማ ከመ ይሳለምዎ እምሰማያት ወረደ ክንሳለሞን ክንባረኸሉን ካብ ሰማይ ዝተወሃበ እዩ ይብል ኣብ ጾመ ድጓ ኣብ ዝበሃል መጽሓፉ ማለት እዩ ስለዚ መስቀል እንትነኽብር እንታይ ክነስታውስ ኣለና እንታይ ክንሓስብ ይግባአና ህዝብና ከመይ ክነረጋግዕ ይግባአና ህዝብና ከመይ ክንመርሕ ይግባአና ኣብ መንግስታዊ ይኹን ኣብ ሃይማኖታዊ መስርሕ ቦታ ዘለና ኩላትና እዚ ሰላም ዝበሃል ነገር ብቃልና ንሰምዖ ዘለና እምበር ብተግባር ኣብ መሬት ኣይንረኽቦን ዘለና ከምዚ እንድሕር ኮይኑ እንታይ ሰላም ይበሃል ሰላም ካብ ህሊናና ካብ ውሽጥና እዩ ክጅምር ዘለዎ ሕድሕድና ካብ ባዕለይ ጀሚሩ ኩላትና እዚ ታሪኻዊ በዓል እንትነኽብር መስቀል ዝበሃል እዚ ዝረአ መስቀል ጥራሕ እንተይኮነስ እዚ ብኢድ ዝጭበጥን ዝድህሰስን መስቀል ጥራሕ እንተይኮነስ ኣብ ህሊናና ውሽጢ ዝተሰኣለ ታሪኻዊ ናይ ሰላም መምርሒ እዩ መስቀል ማለት ሰማያውያን መላእክት ኣብ ዘይተረጋግዕሉ ሰዓት ረብሻ ኣብ ዝተፈጠረሉ ሰዓት መቸስ ረብሻ ኣብ ምድሪ ጥራሕ ኣይኮነን ኣብ ሰማይ እውን የጋጥሙ ማሕበረ መላእክት ብሓደ ክፉእ ፍጡር ኣብ ዝተረበሽሉ ሰዓት ከምቲ ኣብ ራእይ ዮሃንስ እውን ምዕራፍ 12 ብዝግባእ ተጻሒፉ ከም ዝንረኽቦ ነቲ ረብሻ ከረጋግዕ ዝኽእል ጎይታ እግዚአብሔር ነዞም መላእክት ነቶም ብፈቃዱ ዝነብሩ ነቶም ብትእዛዙ ዝንቀሳቀሱ ካብ እግዚአብሔር እምነት ንዘይወፁ ኣብ መላእ ኣብቲ ረቂቅ አካላቶም ረቂቅ ናይ መስቀል ምልክት ናይ ብርሃን መስቀል ስኢልሎም እዚ ናይ ብርሃን ምልክት ናይ ብርሃን መስቀል ኣብ አካላቶም ምስተሰአለ እቲ ብእግዚአብሔር ይአምን ክፉእ መንፈስ ናብ ምድሪ ወደቀ ይብል ናብ ምድሪ ወደቀ ካብ ምድሪ ሓሊፍሉ ናብ እንጠርጦስ ተዝወርድ ጽቡቕ ነይሩ ናብ ምድሪ ስለዝወደቀ ኩላትና ዘረባብሸናን ዘፈላልየናን ዘሎ ነገር ግን ነዚ ክፉእ መንፈስ ኩላትና ወግድ ክንብሎ ይግባአና ስለዚ ካብ ሰማያት ክሳለምዎ ምእንቲ ክባረኹሉ ምእንቲ ካብ ሰማያት ወረደ ትብል ቅዱስ ያሬድ እቲ ኣብ ራእይ ዝተጻሕፈ ኣብ ናይ መጀመርያ ፍጡራን ቅዱሳን መላእክት ዝተመዝገበ ታሪክ ብገሃድ ክገልጽ ደሊ እዩ ስለዚ በመስቀል ክንባረኽ በመስቀል ሰላምና ክንረጋግጽ በመስቀል ድሕነትና ክንእውጅ መድኃኔ ዓለም ጎይታ እግዚአብሔር
مسكال كونو سلامي أوجو እናገረብዎ እናሳቀይዎ በሐሙስተ ሽንካርና ሸንከርዎ ናይ እሾኽ አኽሊል ኣብ ርእሱ ደፊኦም በተሳለቆ አንጊስናካ እናበሉ እቲ ንጉሰ ነገሥት አምላከ አማልክት ዝኾነ አምላክ ከምዚ ትዝብትሉ ኳስ ንሱ ሰላም ይሰብከሎም ነይሩ ዝገብርዎ ዘለዉ ነገር አይፈለጥዎን ብዘይ ምፍላጦም እዩ እሞ نحن كل النهار انتخينا كابيتنا كأملاخنا كأمرحاننا كإيسوس كريستوس بدم دي بسرعة كل النهار يقبلنا كلاتنا نجرجن كم نهار نحر زي ده يسب حيا يسب بعده بزي سلامنا والكايو نسوك هذه يسبخ انتخينا جن السلام زي ده يسب طرح سلام تسمعون سلام تغيرون سلاماوي سلام مجرشا مشنفي تعواتي سنزخون كلاتنا لا سلام ملكتنا أقمنتنا بسلام طرح كن مرحن كم ذلنا ملختي بذي لما على لفكو بعلنا لا سلام لا فقري لا بركة دقاء قولنا يمنا وصلاة لله ولا ريت دنقل ولا نسأل كبر